ہے شاباش۔ نیڑے کھڑو، نیڑے کھڑو، نیڑے کھڑو، نیڑے کھڑو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں، کیا بات ہے بھئی، کیا بات ہے۔ اچھا، ہݨ کیرے ڄلدے پیو؟ دانیال، کیرے ڄلدا پئیں بابا؟ وال بݨواوݨ؟ وال بݨواوݨ ڄلدا پئیں؟ موبائل گھنسیں؟ ہیں؟ اچھا، توں کیا گھنسیں محمد؟ سٹے۔ سٹے گھنسیں؟ اچھا، ٻیا؟ ٻیا گھڑی۔ گھڑی گھنسیں۔ دانیال، توں کیا گھنسیں ابو؟ دانیال، سٹے گھنسیں؟ گھڑی گھنسیں؟ اچھا۔ ڄلوں ہݨ آئے۔ دانیال کوں آوݨے، دانیال کوں آوݨے، دانیال کوں آوݨے۔ اے السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے اپݨا یوٹیوب چینل سلیم سرمد۔ ویڈیو شروع کرݨ کوں پہلے گزارش ہے کہ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے یا ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا تے چینل کوں سبسکرائب کر گھنو تے بیل آئیکن کوں وی ٹچ کر گھنو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہے۔ تے اے ہے میری لٹل فیملی، اے میرے بیٹے ماشاءاللہ، اے ہے میرا بڑا بیٹا محمد مستقیم، تے اے ہے میرا لٹل سن، ناں کیا ہے تیرا؟ ناں ݙس۔ محمد دانیال۔ تیرا کیا ناں ہے؟ محمد مستقیم۔ محمد مستقیم۔ مستقیم تے دانیال خان بازار ڄلدے پن، انہیں دی کٹنگ کراوݨی ہے، وال بݨواوݨن، تے ول مستقیم دے جیڑھے نا درزی کنے کپڑے سٹݨن، تے اڄ ٹرسوں پھرسوں، انہیں کوں سیر کریسوں بازار دی۔ کھاوسن پیسن، راؤنڈ لیسن، تے ول ڄلدے پئے ہیں مستقیم تے دانیال دے کٹھے۔ ابو، واہ واہ، وال بݨواؤں تیرے؟ وال بݨواؤں؟ چمی ݙے ہک میکوں، چمی ݙے، چمی ݙے، چمی ݙے۔ آہا ہا، سر تے ݙے۔ اے تو اے ٻئے ڳل تے ݙے۔ اچھا، ہتھ تے ݙے چمی۔ ایرو ݙے۔ ہݨ میکوں چم۔ چم میکوں۔ نہیں چمدا؟ کائنی موڈ؟ اچھا۔ چپلی ݙکھال، چپلی ݙکھال۔ اے شاباش، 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 شاباش۔ اے دانیال خان جیڑھا نا اپݨا چپلی پاتی کھڑے ماشاءاللہ۔ تے اڄ جیڑھا نا، چونکہ مستقیم دے کپڑے اڄ جیڑھا نا اساں دانیال دے کپڑے پہلے گھدے ہن، سوائے ہن۔ تے اڄ ویندے پئے ہیں مستقیم خان دے کپڑے سواوݨ، لیکن دانیال کٹنگ کراوݨی ہے تے کٹھے ویندے پئے ہیں پل 13 تے، تے اتھوں ول ویسوں چوکی زیریں۔ انہیں دی جیڑھے نا، بازار دا اڄ انہیں the round ہے۔ اچھا، کپڑے سواؤں ڄلدا رہے؟ ہاں۔ اچھا، پپی ݙے، پپی ݙے، پپی ݙے۔ پورو ݙے۔ سر تے ݙے، متھے تے۔ شاباش، میری پپی گھن گھن۔ مستقیم، تیری کھجی وݙی تھی آئی ہے۔ ہاں۔ اے ݙو اے سکھ چین وی۔ تہاکوں مستقیم دے پودے ݙکھیندے ہیں، جیڑھے نے رہائن۔ اے امب دے ݙو ٻوٹے ہن وے۔ تے ول اے سکھ چین، تے اے کھجی، تے ٻئے ایں پاسوں وی ہن۔ تے ٻیا اے امب دا ٻوٹا ہے، تے اے ککر دا ٻوٹا ہے، تے اے فالسہ ہے۔ ول ایݙے ݙکھیندے ہیں تہاکوں۔ اے ٻیا امب دا ٻوٹا ہے۔ تے اے ٻالݨ کٹھا کیتے پئے ہیں، چونکہ کپاہ دی فصل ہے نا جیڑھی، ہݨ ختم تھی ڳئی ہے۔ اے کھجی ہے، اے نیبو دا ٻوٹا، تے ٻیا اے امب، تے اے جیڑھا نا کنوں، اے سریں ہے، تے ایݙو ٻیا اے سکھ چین دا ٻوٹا۔ ول ٻئے اے امب، اے وی امب، اے سریں دے پودے۔ اے سہانجݨا ہے، اے سہانجݨا۔ ہیں؟ بیل۔ بیل؟ اچھا۔ بیل ہی ہے پیا۔ جوس پیسیں توں دانیال؟ ہیں؟ گھڑی گھنسیں؟ اچھا۔ واہ، واہ۔ جوس دی بس ہے ابو؟ بس؟ اچھا۔ وال بݨواؤں تیرے؟ ہاں بابا، وال بݨواؤں؟ بھیا کتھا ہے؟ فائنلی ویور، اساں پہنچ ڳئے ہیں پل 13 تے۔ اتھاں کٹنگ کرویندے پئے ہیں مستقیم تے دانیال دی۔ ایں ٹائم مستقیم اتھاں سیٹ تے ٻیٹھے تے سوہݨی سوہݨی کٹنگ کریندی ہے۔ فرحت کیرے ڳیا جی؟ ٻاہر ڳئے؟ جی ویورز، اے کٹنگ کرا کے ول اساں ویسوں چوٹی۔ اے رکھ ݙے، رکھ ݙے، رکھ ݙے۔ چمچ ہک ٻیا آن ݙے۔ جی ویورز، اے دانیال تے مستقیم اپݨا ہݨ چوٹی پہنچ ڳئے کٹنگ کرا تے۔ اے اپݨا انہیں جیڑھے نا فرمائش کیتی سی، اساں جیڑھے نا چاول کھاندے ہیں کٹنگ توں بعد۔ تے ہݨ کھاندے ٻیٹھن چاول۔ تے دانیال تے مستقیم دے کپڑے سٹیندے درزی کنے، اور ویڈیو ریکارڈنگ نسے کر سڳے جو دانیال چپ نہ کریندا ہے۔ اے چوٹی دا مین چوک ہے۔ بوٹی، بوٹی، بوٹی۔ وہ ݙکھاواں میں؟ اچھا، ٹھیک۔ نہ کھاواں؟ کھاواں پیا؟ کھاواں پیا؟ اچھا۔ ہاں بابو، ہاں، آندا پیا، آندا پیا۔ آندا پیا بابا، آندا پیا، آندا پیا۔ آ ڳیا ابو، آ ڳیا، آ ڳیا۔ چاول کھا ڳئے بابا۔ چاول کھا ڳئے، ڄلوں گھر پچھیں ڄلوں۔ کھا ڳئے تاں ایکوں کھا، ختم کر۔ ٻیا کیا گھندو؟ اچھا، سٹے۔ دانیال، توں کیا گھندیں ابو؟ سٹے گھندیں؟ اچھا، دانیال تے دو۔ ابو۔ ہیں؟ عائشہ کتھے ہے؟ بھائی کون چھٹی ہے مستقیم خان؟ ہیں؟ دانیال؟ ابو؟ میݙو آ، میݙو آ۔ ہاں، اور تے آ۔ چمی ݙے ہݨ، چمی ݙے، چمی ݙے، چمی ݙے، چمی ݙے۔ اے رو ݙے۔ توں ݙے بھائی۔ توں ݙے بھائی، توں ݙے بھائی، بھائی ݙے۔ میں ݙے ݙو کیلے ݙے۔ پپی ݙے، پپی ݙے، پپی ݙے۔